بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين وعلى كل من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. وقال تعالى: ورتل القرآن ترتيلا. وقال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. رب يسر ولا تعسر، وتمم بالخير، وبك مولا نستعين، يا فتاح يا فتاح. اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا واسعا حلالا طيبا وشفاء من كل داء. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا تقبل منا، إنك أنت السميع العليم، وتب علينا، إنك أنت التواب الرحيم. آمين يا رب العالمين. সম্মানিত দিন টিভি দর্শক ভাই বোন, আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। সর্বপ্রথমে আমি আপনারা দিন টিভির পক্ষ থেকে আমরা কারিউল কোরআনের প্রোগ্রাম ওয়েলকাম জানাই। আপনারা যে যেখান থেকে আমরা প্রোগ্রামও শরিক হয়েছেন, আমি আশা করলাম আপনারা ভালো আছেন, সুস্থ আছেন। আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলার কাছে দোয়া করি, আল্লাহ তাআলা আমরা সবরে বালা রাখতা, সুস্থ রাখতা, আসমানি জমিনি বালা মুসিবত থেকে আল্লাহ তাআলা আমরা সবরে হেফাজতে রাখতা। আপনার মাঝে যারা অসুস্থ আছেন, আল্লাহ তাআলা তারা শিফায়ে কামিলা আজিলা মুস্তামিরা দান করতা। আমরা যারা দুনিয়া থেকে বিদায় হয়ে গেছেন, বিশেষ করে আমরার মা বাবা, আত্মীয় স্বজন, আমরার মায়ার মানুষ, ফ্রেন্ড বন্ধু, তারাকে আমরা দোয়া করি, আল্লাহ তাআলা তারারে মাফ করতা এবং জান্নাতুল ফিরদাউসে আলা মকাম নসিব করতা। আমিন ইয়া রাব্বাল আলামিন। সম্মানিত দর্শক, আলহামদুলিল্লাহ আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলার অশেষ মেহরবানি, আল্লাহ তাআলা আমরারে এই সুযোগ দান করছেন। আমরা আরও একটা দিন পাইছি, আল্লাহ তাআলা আমরারে আরও একটা দিন হায়াত দান করছেন। আল্লাহ দরবারও আমরা শুকরিয়া আদায় করে আমরা কই আলহামদুলিল্লাহ। এর সাথে সাথে আল্লাহ তাআলা আমরারে আরও সুযোগ দান করছেন যে আমরা কোরআন তেলাওয়াত করার লাগে আমরা বইছি, কোরআন আমরা শিখবার লাগে বইছি। আল্লাহ রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম ফরমায়েন: খায়রুকুম মান তাআল্লামাল কোরআন ওয়া আল্লামা, তোমাদের মধ্যে উত্তম ব্যক্তি যে কোরআনকে শেখে এবং শেখায়। কোরআন শিখনেওয়ালা এবং শেখানেওয়ালা আল্লাহ রসুলোর হাদিস অনুযায়ী আমরা উত্তম। আমরা কোরআন শেখার চেষ্টা করতাম আমরা শুধু আল্লাহরে রাজি খুশি করার লাগে, আল্লাহরে সন্তুষ্ট করার লাগে, যাতে আল্লাহ তাআলা আমরার উপরে খুশি হয়ে যান, এই জন্য আমরা তেলাওয়াত করতাম। আমরা কোরআনের মিনিংগুলা অর্থগুলাও আমরা পড়ার চেষ্টা করতাম, কোরআনে বোঝার চেষ্টা করতাম। উলামায়ে কেরাম অনেক মাশাআল্লাহ টপিক্সের উপরে, ডিফারেন্ট ডিফারেন্ট টপিক্সের উপরে উলামায়ে কেরাম হলে বয়ান করেন। এগুলো আমরা মা বোন হলে আমি অনুরোধ রাখবো যে আপনারা এগুলা শোনার চেষ্টা করতাম।
মাসলা মাসাইল হল ওলামায়ে কেরাম হলে ডিসকাস করেন তারা আমরা এই দিন টিভির মাধ্যমে অনেক প্রোগ্রাম হল হয় এগুলো আপনারা দেখবা দেখে এগুলা থেকে ফায়দা হাসিল করতে আল্লাহ সুবহান ওয়া তাআলা আমরা সবরে তো এই তৌফিক দান যাতে আমরা কোরআনের সাথে আমরা সম্পর্ক গড়ে তুলতাম পারি আমিন ইয়া রাব্বাল আমিন সম্মানিত দর্শক আমি এখন জরিনা হরিয়া ইনশাআল্লাহ সরাসরি তেলাওয়াতের দিকে যাইমুগি এখন আমরা এই সেগমেন্ট বলকে ফলা দুই সেগমেন্ট আমরা ইনশাআল্লাহ এক স্লাইড ফরমু সুরাতুল আরাফ 47, 48, 49, 50 আমরা ইনশাআল্লাহ ফলা এবং সেকেন্ড সেগমেন্ট আমরা এক স্লাইড ফরমু সুরাতুল আরাফ 47, 48, 49 এবং 50 নম্বর আয়াত ইনশাআল্লাহ وما توفيقي إلا بالله الله تعالى من التوفيق عن رتا الله تعالى من قبل رتا آمين يا رب العالمين إن شاء الله أخواني تلاوة تدك زين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وانا اعوذ بالله بسم الله مزوي وانا مستيك خورين اعوذ بالله فلا همزه افر عين اعوذ عين ده افنا قولار ما صندق امراض خورمو فر بسم الله الرحمن ايتا بروحا ايتا برمرك اللقم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا صرفت أبصارهم تلقاء أصحاب النار قالوا ربنا لا تجعلنا قالوا ربنا لا تجعلنا مع القوم الظالمين أبر وإذا صرفت أبصارهم تلقاء أصحاب النار قالوا ربنا لا تجعلنا مع القوم الظالمين ونادى أصحاب الأعراف رجالا يعرفونهم بسيماهم قالوا ما أغنى عنكم جمعكم وما كنتم تستكبرون ونادى أصحاب الأعراف رجالا يعرفونهم بسيماهم قالوا ما أغنى عنكم جمعكم وما كنتم تستكبرون أهؤلاء الذين أقسمتم لا ينالهم الله برحمة أدخلوا الجنة لا خوف عليكم ولا أنتم تحزنون ونادى أصحاب النار أصحاب الجنة أن أفيضوا علينا من الماء أن أفيضوا علينا من الماء أو مما رزقكم الله قالوا إن الله حرمهما على الكافرين صدق الله العظيم وإذا خلف لمبارهم وإذا صاد صرفت أبصار
أبا قلقل أبصا يخالف لما أبصارهم تلقاء مد تلقاء أصحاب النار أصحاب صادر أم لا إنه قلقل من كان بانس قرتمنا أصحاب حار يخالف لما بخرمو أصحاب النار قالوا يخالف لما ربنا يخالف لما ربنا لا تجعلنا لا يخالف لا تج قلقل لا تجعلنا مع القوم الظالمين مع ال لا عمل ساكن مع ل مع ل من بوزيتنا مع القوم الظالمين نون ده ساكن خريا نون قلنا وختمنا نون ده باونس وختمنا مع القوم الظالمين ونا خلف لمبا دا مد مد منفصل ونادى أصحاب الأعراف أصحاب صادر ساكن قرمو حاء خلف لمبا قرمو أصحاب الأع همزة إفر عين همزة قلنا نستكي إفر ونادى أصحاب الأعراف راء خلف بخرمو رالف فرخرمو فابت خرمو رجالا إدغام رجالا يعرفونهم يع عين يعرفوا خلف بخرمو يعرفونهم رهم يعرفونهم إخفاء ميم ساكن يعرفونهم بسيماهم بسي ما يخالف اللام بخرمو بسيماهم إزهار ميم ساكن قالوا يخالف اللام بخرمو قالوا ما أغنى ما مد أغ غندز ساكن خرمو أغ غو غو أغنى يخالف اللام بخرمو عنكم يخفى عنكم إزهار ميم ساكن جمعكم جم عكم عين إظهار ميم ساكن وما خلف با كنتم كن إخفاء كنتم تستكبرون كنتم إظهار تستكبرون أهؤلاء أهاء ها لم بقم أولاء مد الذين ونريف أقسمتم أق قلقلا أقسمتم إظهار ميم ساكن أقسمتم إن قلنا أقسمتم قلنا يتنا أقسمتم لا ينا لا ينا يخلهم با لا ينالهم الله الموت برحمة ويستوب برحمة أدخلوا الجنة نون مشد قلنا لا خوف لا يخلهم با خوف إزهار عليكم إزهار ممسكين ولا مد ولا أنتم إخفاء تحزنون حا تحزنون ونا يخلف دا مد مد منفصل ونادى أصحاب النار أصحاب يخلف لمبا قرمو أصحاب النار نون مشدد قلنا يخلف لمبا راري باريك قرمو أصحاب الجنة أصحاب يخلف لمبا أصحاب الجنة نون مشدد قلنا تا باتي أن أفيضوا أن إزهار أفيضوا يخلف لمبا قرمو علينا ونلف من الماء مد مد متصل او مما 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 شد قلنا ابن خلف لم بقرمو رزقكم الله راف الموت رزق بروقاف افرس دقاف رزقكم الله كده دوتا خلقه ايسي فلا بروقاف ادخرمو افرس دقاف كافر ادخرمو رزقكم الله قالوا قائخ الملو مد منفصل قالوا إن الله إن نون مشدقنا إن الله إن الله هارب التقرمو حرمهما حرم رأف الموت حرمهما إخلف لما على الكافرين قالوا إن الله حرمهما على الكافرين صدق الله العظيم جزاكم الله خير أمي أشكر ما فينا يقول من يطع
তোমার নজর দিয়ে শুনছেন ইনশাআল্লাহ এভাবে আপনার চেষ্টা করবা আপনার সবক শুনে ভালো লাগে ইনশাআল্লাহ যেখানে লাম্পা ওখানে লাম্পা করবা যেখানে বাট্টি ওখানে বাট্টি করবা যেখানে গুন্না করতাম ওখানে গুন্না করতাম যেখানে গুন্না করতাম না ওখানে আমরা বিশেষ করে আমরা প্রায় দেখা যায় যে মিম সাকিন বাদে যে লেটার মিম সাকিন বাদে বাজ দুই আয়াত এখানে আমরা ইখফা করবো মিম সাকিন বাদে মিম আইলে এখানে আমরা ইদগাম করবো মিম সাকিন বাদে মি পাইলে ইখফা মিম সাকিন তো ও দুইটা ছাড়া ও মিম সাকিন বাদে অন্য কোনো লেটার যায় বা আর মিম ছাড়া তো এখানে আমরা ইজহার করবো মানে গুন্না করতাম না ওটা ইনশাআল্লাহ খেয়াল রাখবা জাজাকুমুল্লাহ খায়ের এখন আমি আপনার কোলার দিকে যাই দিকে আজকে আপনার সাথে আমরা প্রথম কোলার খেয়ে আসেন আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ বারকাতুহ ওয়ালাইকুম সালাম রহমতুল্লাহ বারাকাতু ভালো আছেন আলহামদুলিল্লাহ আপনার ভালো আছেন আলহামদুলিল্লাহ সবাই খুশি হইলেন ইনশাআল্লাহ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا صرفت أبصارهم تلقاء أصحاب النار قالوا ربنا لا تجعلنا مع القوم الظالمين ونادى أصحاب الأعراف رجالا يعرفونهم بسيماهم قالوا ما أغنى عنكم قالوا ما أغنى عنكم جمعكم وما كنتم تستكبرون أهؤلاء الذين أقسمتم لا ينالهم الله برحمة ادخلوا الجنة لا خوف عليكم ولا أنتم تحزنون ونادى أصحاب النار أصحاب الجنة أن أفيدوا علينا من الماء أو مما رزقكم الله قالوا إن الله حرمهما على الكافرين تيكاس إن شاء الله بارك الله فيك السلام عليكم ورحمة الله وعليكم السلام ورحمة الله وبركاته الله سبحانه وتعالى أفنى تلاوة قبر قد ما شاء الله أفنى كوبش النغري أفنى سبق سنيشن إباب إن شاء الله تبرتس وروكا إن شاء الله برتس قل تلاوة روش النغريبو آمين الله تعالى من رشب قبر قد آمين يا رب العالمين أمرا نكس كل ديك دي من شدق ياسنا السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم جی کل آپ نے ہمارے سن دفعہ رہنی اپنا ٹی وی ولیوم ٹے پلیز میٹ کھول لگا تھا آپ نے سن دور وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ بالا سن اپنا الحمد للہ جی ریڈی لو سب سن لے کر ان شاء اللہ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا ضربت أبصار أبار وإذا ضربت صاد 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 ضربت ضربت نايتا وإذا صرفت وإذا صرفت أبصارهم تلقاء أصحاب النار قالوا ربنا لا تجعلنا مع القوم الظالمين
ونادى أصحاب الأعراف رجالا يعرفونهم رجالا إن إخفانا إتا إدغام رجالا رجالا يعرفونهم بسماهم بسيماهم قالوا ما أغنى عنكم جمعكم وما كنتم تستكبرون وما كنتم تستكبرون أهؤلاء الذين أقسمتم لا قلنا قلنا ذنو أقسم أقسمتم لا ينالكم هم الله برحمة أدخلوا الجنة لا خوف عليهم ولا عليكم ولا أنتم تحزنون ونادى أصحاب النار أصحاب الجنة أن أفيضوا علينا من الماء أو مما رزقكم الله قالوا إن الله حرمهما على الكافرين جافنتو عليكم السلام ورحمة الله وبركاته الله فيك الله تعالى فنت الله وتقبل قلت أفنتو مشكور بابا شكوري إن شاء الله أفنا خراز بر خراز در ألف مادة ومادة مازه يا خليفة كي بيشيلن بخور بنا إن شاء الله وتك على رقبة أرتو مشكور رجس تخور بنا بيشكوري جزاكم الله خير الله سبحانه وتعالى من الشبة الله وتقبل قلت آمين يا رب العالمين سمعت أن دشكم نهتا بريك هذا ولا غير إن شاء الله بريك وفري أبار وفرنا شتى دخويه أفنا نعمل شتى تخوه والسلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. شمالي تدين تفيدا شكباي برنا الحمد لله أمرا ستة أتا بريكو فري أبرا وفنا شامن قاري والقرآن والبرغرامنا حضروا سي أمي أشاء قرآن وفنا عزيزي خندق أمرا برغرامنا دي خرا بلا سن شستا سن الله سبحانه وتعالى ركس دعا آخر يالله تعالى فنا شبر بلا رختا شستا رختا أسماني زميني بلا مصبتك الله تعالى من شبر حفظت رختا آمين يا رب العالمين. شمالي تدين شك إن شاء الله أمي شر شري أفنا كلو ديك زي ما أفنا را ويتنغو سن انشاءاللہ ہمارا سیم سلائیڈ ہوتا ہے انشاءاللہ اخوانو فرمو سورة الاعراف 47 48 49 امام 50 انشاءاللہ ہمارا دیکھا ہمارا شاید ہمارا کھولا رکھا سر. السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. بلا سن افنا بلا سن الحمدللہ افنا بلا سن جی الحمدللہ جی دعا کرتا ان شاء الله الله تعالى قبل قطع ان شاء الله سبحانه لك. شندا دي اپنا دي اپنا دي تي دي پلن کومائی جی امی شندا امی شندا خلک جی چا چھو جی رحمت اللہ جی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا صُرِفَتْ أَبْصَارُهُمْ تِلْقَاءَ أَصْحَابِ النَّارِ قَالُوا رَبَّنَا لَا تَجْعَلْنَا
لا تجعل، لا تجعلنا، لا تجعلنا مع القوم الظالمين. ونادى أصحاب العذاب رجالا، رابط رجال، رجال رجالا، رجالا رجالا يعرفون بسيماهم، قالوا ما أغنى عنكم جمعكم، جمعكم لا خوف عليكم، لا خوف عليكم ولا أنتم تحزنون. تحزنون. ونادى أصحاب النار أصحاب الجنة أن أفيدوا علينا من الماء أو مما رزقكم الله، قالوا إن الله حرمهما على الكافرين. أبا فرق، قالوا إن الله، ঠিক আছে ইনশাআল্লাহ, বারাকাল্লাহ ফিক। ওয়ালাইকুম আসসালাম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আপনার তেলাওয়াত কবুল করতে মাশাআল্লাহ আপনি সুন্দর করে সবক শুনাইছেন। আপনি একটু বেশি করে ইনশাআল্লাহ খেয়াল করিয়া প্র্যাকটিস মশ করার চেষ্টা করবা। আপনার হ্যাঁ উচ্চারণ যে বড়ো হা, এটা গলার মাছন থাকে, আইন এটাও গলার মাছন থাকে। এরপরে আপনার কফ জিব্বার একবারে শেষ অংশ থেকে আমরা এটা আদা করবো, মানে অলখম থেকে এটা বাড়াইব গলা কেনা জিব্বার শেষ অংশ থেকে ইনশাল্লাহ। আর আপনি সাকিন লেটার যেগুলো আছে সাকিন লেটারগুলোরে একটু বাউন্স করলে একটা একটু কাল হবে ইনশাল্লাহ। জাজাকুমুল্লাহ খাইর। দেখি আমরা সাথে আপনার নেক্সট কলার খেয়ে আসুন। আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ বরকাতুহ। وإذا صرفت أبصارهم تلقاء أصحاب النار قالوا ربنا لا تجعلنا مع القوم الظالمين قالوا ربنا لا تجعلنا مع القوم الظالمين قالوا ربنا لا تجعلنا مع القوم الظالمين ونادى أصحاب الأعراف رجالا أعرف همزة عين أعراف رجالا ونادى أصحاب الأعراف ونادى أصحاب الأعراف رجالا يعرفونهم بسيماهم بس
حماهم قالوا ما أغنى عنكم جمعكم وما كنتم تستكبرون وما كنتم تستكبرون أهؤلاء الذين أقسمتم أقسمتم لا ينالهم الله برحمة ادخلوا الجنة لا خوف عليكم ولا أنتم تحزنون تحزنون ونادى أصحاب النار أصحاب الجنة أن أفيدوا علينا من الماء أو مما رزقكم الله قالوا إن الله حرمهما على الكافرين. شكرا إن شاء الله. وآخر بحضور السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله وبركاته. بارك الله فيك. الله سبحانه وتعالى أفنار تلاوة رقب الغطة ما شاء الله في نيشن دغوري سوى سنيشن يختوك الغري إن شاء الله ما شخورة تشتا خربة كسو تسوتو مستقل هاسي وقلاري إن شاء الله تكورة تشتا خربة. الله سبحانه وتعالى أفنى شعبة تلاوة رقب الغطة. آمين يا رب العالمين. ذكام نشتا من النكس كل الخياسن. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. بلا سنة حضور. الحمد لله فنا بلا سنة. يا الحمد لله حضور. جي سبح شو مالك إن شاء الله. سبقوي لي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَإِذَا دُرِبَتْ صَادِ لِقَاءَ أَصْحَابِ النَّارِ إِذَا دُرِبَتْ نَيْتَ وَإِذَا صَادِتَ وَإِذَا صُرِفَتْ وَإِذَا دُرِبَتْ صُرِفَتْ صَادِتَ صَادِ ضَادْنَا وَإِذَا صُرِفَتْ أَبْصَارُهُمْ تِلْقَاءَ أَصْحَابِ النَّارِ قَالُوا رَبَّنَا لَا تَجْعَلْنَا مَعَ الْقَوْمِ الظَّالِمِينَ وَنَادَى أَصْحَابُ الْأَعْرَافِ رِجَالًا يَعْرِفُونَهُمْ بِسِيمَاهُمْ قَالُوا مَا أَغْنَى عَنْكُمْ جَمْعُكُمْ وَمَا كُنْتُمْ تَسْتَكْبِرُونَ أَهَؤُلَاءِ الَّذِينَ أَقْسَمْتُمْ لَا يَنَالُهُمُ اللَّهُ بِرَحْمَةٍ ادْخُلُوا الْجَنَّةَ لَا خَوْفٌ عَلَيْكُمْ وَلَا أَنْتُمْ تَحْزَنُونَ وَنَادَى أَصْحَابُ النَّارِ أَصْحَابَ الْجَنَّةِ أَنْ أَفِيضُوا عَلَيْنَا مِنَ الْمَاءِ أَوْ مِمَّا رَزَقَكُمُ اللَّهُ قَالُوا إِنَّ اللَّهَ حَرَّمَ حرمهما على الكافرين. جفنا ساكن لتر غلا رح تو من يفنى بانس خيلن وتر تو كله بس ساكن لتر زت هسه زمان ونادى أصحاب النار أصحاب الجنة بجني تكاس إن شاء الله تسكون لاتا دخل من ساكن ما يلوك إتال لورتوناكي
এটা কয়েক থাকতো, এটা যদি আবার সাকিন যদি আপনি মতহারিক করলেন অর্থাৎ জবর ঠিকটা মাঝে জবর আইব অথবা পেশ আইব এলাকি এটা সাকিন ফোর পাবে। ও আয়াত কইতাম দি হুজুরির বার না, ঠিক আছে আপনি বুঝে নিতে আমার আমি চেষ্টা করতাম সেই রকম। ঠিক আছে আসসালামু আলাইকুম রাহমাতুল্লাহ। ওয়া আলাইকুম আসসালাম রাহমাতুল্লাহ বারাকাতুহু। আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আপনার তেলাওয়াত কবুল করতে মাশাআল্লাহ। আপনি সুন্দর করে সুবাহ শুনেছেন, টাইম হয়ে গেছে ওটা ইনশাআল্লাহ একটু খেয়াল করে আপনি বাস করার চেষ্টা করবা। আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আপনার সবরে কবুল হতো, আমিন ইয়া রাব্বুল আলামিন। দেখি আপনার সাথে আপনার নেক্সট করার খেয়াল আছেন। আসসালামু আলাইকুম রাহমাতুল্লাহ বারাকাতুহু। وعليكم السلام ورحمة الله وبركاته. هو باهي بلا سنين الحمد لله. فنا بلا سنين الحمد لله بابا. جي إن شاء الله ريدي دخلي فوري لكم إن شاء الله. إن شاء الله بابا. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وَإِذَا صُرِفَتْ وَإِذَا صُرِفَتْ أَبْصَارُهُمْ تِلْقَاءَ أَصْحَابِ النَّارِ جِيْ هذا تِلْقَاءَ إِنَّ ذَكَ حَمْزَةَ رُفْعِ الزُّبُرِ تَفْنِي تِلْقَاءَ خُيْ لَمْبَغْتَنَا تِلْقَاءَ تِلْقَاءَ أَصْحَابِ النَّارِ تلقاء أصحاب النار قالوا ربنا لا تجعلنا مع القوم الظالمين. ونادى أصحاب الأعراف رجالا يعرفونهم يفونهم بسيماهم بسي لمباوك بسيماهم سينما ده ياسه بسيماهم قالوا ما أغنى عنكم جمعكم وما كنتم تستكبرون ما شاء الله. أهؤلاء الذين أقسمتم لا ينالهم الله برحمة ادخلوا الجنة quickly for a ادخلوا الجنة لا خوف عليكم ولا أنتم تحزنون. ما شاء الله. ونادى أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة أن أفيدوا علينا من الماء أو مما رزقكم الله. قالوا إن الله حرمهما على الكافرين. ما شاء الله ما شاء الله. وعليكم السلام ورحمة الله وبركاته. بارك الله فيك. ما شاء الله. فني شن دخري فني سبق سنيسون. এইভাবে ইনশাল্লাহ একটু শান্তি মতো আপনি ফোরেন রাস্তা আসতে ফোরেন ইনশাল্লাহ। এইভাবে আপনি যে জেলা ফোরসেন হন মস্কো আপনি যে সময় করবো আল্লাহ আস্তে শান্তি ও ধীরে আস্তে ইনশাল্লাহ মস্ক করার চেষ্টা করবো। আল্লাহ তালা আপনার তেলাওয়াতের কবুল কথা, আমিন ইয়া রাব্বুল আলামিন। দেখে আপনার সাথে আপনার নেক্সট করার খেয়াল আছেন। আসসালামু আলাইকুম রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। ওয়ালাইকুম আসসালাম রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। ভালো আছেন? আলহামদুলিল্লাহ। আপনার ভালো আছেন? জি আলহামদুলিল্লাহ। জি সব শুনে লাগবে ইনশাল্লাহ। أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذا
صرفت أبصارهم تلقاء أصحاب النار قالوا ربنا لا تجعلنا مع القوم الظالمين ونادى أصحاب الأعراف رجالا يعرفونهم بسيماهم قالوا ما أغنى عنكم جمعكم قلنا خبرنا عنكم كم قلنا نايكنا عنكم جمعكم وما كنتم تستكبرون ما شاء الله أهؤلاء الذين أقسمتم أقسم أقسمتم لا ينالهم الله برحمة ادعوا الجنة خايدة ادخلوا الجنة لا خوف عليكم ولا أنتم تحزنون ونادى أصحاب النار أصحاب الجنة أن أقيدوا أن أفيد الله حرمهما خوف الأفنى أفنى ذو نسيك سنجي أن أفيد علينا من أن أفيد عليه أن أفيد علينا من الماء أو مما رزقكم الله قالوا إن الله حرمهما على الكافرين جيكس إن شاء الله بارك الله فيك وعليكم السلام ورحمة الله وبركاته الله سبحانه وتعالى أفنى تلاوة قبل ختم إن شاء الله أفنى شط نخري أفنى سبق فرسون إيسن أرى إن شاء الله أحتم مشخور با الله تعالى أفنى تلاوة قبل ختم آمين يا رب العالمين تكامل نشاط من النكس كرر خياسنا السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته بلاني وزور الحمد لله فنا بلا سن جي الحمد لله جي سوء سنة لك إن شاء الله إن شاء الله وزور أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذَا صُرِفَتْ أَبْصَارُهُمْ تِلْقَاءَ أَصْحَابِ النَّارِ قَالُوا رَبَّنَا لَا تَجْعَلْنَا مَعَ الْقَوْمِ الظَّالِمِينَ وَنَادَى أصحاب الأعراف رجالا يعرفونهم بسيماهم قالوا ما أغنى عنكم جمعكم وما كنتم تستكبرون تا
تستكبر سجوك هف تستكبرون جي أهؤلاء الذين أقسمتم لا ينالهم الله برحمة ادخلوا الجنة لا خوف عليكم ولا أنتم تحزنون ونادى أصحاب النار أصحاب الجنة أن أفيدوا علينا أن أفيدوا علينا من الماء أو مما رزقكم الله قالوا إن الله حرمهما على الكافرين ما شاء الله بارك الله فيك الله سبحانه وتعالى في نتلاه وترقب قلت ما شاء الله نشان نغرف ناس ونسان سمعنا دوشك أمرا حتى بريك تبالك إن شاء الله بريك فري أبارف رنشد دقائبه والسلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم ورحمة الله وبركاته সম্মানিত দিন টিভি দর্শক ভাই বোন আলহামদুলিল্লাহ আমরা ব্রেক অফারে আবার আপনার সামনে কারুল কোরআন প্রোগ্রাম নিয়ে হাজির হইছি আমি আশা করি আপনারা আজ এখান থেকে আমরা প্রোগ্রামটি দেখা ভালো আছেন সুস্থ আছেন আল্লাহ সুবহান ওয়া তাআলার কাছে দোয়া করি আল্লাহ তাআলা আমরা সবাই ভালো রাখতে সুস্থ রাখতে আমিন ইয়া রাব্বুল আলামিন সম্মানিত দর্শক আমি এই সেগমেন্টে একটা স্যাড নিউজ দিয়ে আমি আপনার কাছে শেয়ার করতাম চাই যে আমরা সবার পরিচিত কারুল কোরআনের উস্তাদ মহতরম কারি শফিক রহমান সাহেব তাইনের দুলাবাই খুবই অসুস্থ তাইন হসপিটালে আসেন খুব ক্রিটিক্যাল কন্ডিশনে আসেন আপনার লাইফ সাপোর্ট মিশন আপনার সবার কাছে আমরা দোয়া দরখাস্ত করি যে আপনারা তার নাকি দোয়া করতে আল্লাহ তাহলে তাহলে সুস্থতা দান করতা শেফায় কামিলা আজিলা মুস্তমিরা দান করতা হায়াত তথা আল্লাহ তাহলে তাহলে হায়াত তৈবা দান করতা আমরা দোয়া করি আমিন ইয়া রাব্বুল আলামিন সম্মানিত দর্শক ইনশাআল্লাহ এখন আমি সরাসরি তিলাওয়াত দিকে যাইমু এখন আমরা সূরাতুল আরাফর 51, 52 এবং 53 নম্বর আয়াত ইনশাআল্লাহ আমরা সবক পড়ব জাযাকাল্লাহ আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম بسم الله الرحمن الرحيم الذين اتخذوا دينهم لهوا ولعبا وغرتهم الحياة الدنيا فاليوم ننساهم كما نسوا لقاء يومهم هذا وما كانوا بآياتنا يجحدون فاليوم ننساهم كما نسوا لقاء يومهم هذا وما كانوا بآياتنا يجحدون ولقد جئناهم بكتاب فصلناه على علم هدى ورحمة لقوم يؤمنون ولقد جئناهم بكتاب فصلناه على علم هدى ورحمة لقوم يؤمنون هل ينظرون إلا تأويله هل ينظرون إلا تأويله
يوم يأتي تأويله يقول الذين نسوه من قبل قد جاءت رسل ربنا بالحق فهل لنا من شفعاء فيشفعوا لنا أو نرد فنعمل غير الذي كنا نعمل قد خسروا أنفسهم وضل عنهم ما كانوا يفترون صدق الله العظيم الذين اتخذوا ونلف دينهم إزهار قلنا قربنا دينهم لهوا إدغام له سدها لهوا ولعبا ولا لام نبتكم ولعبا إدغام وغرتهم الحياة الدنيا هم الحياة الدنيا فاليوم ننساهم إخفاء سا سندبر إخلاف لم بخرمو فاليوم ننساهم إزهار ميم سكين كما نسوا إخلاف لم لقاء يومهم هذا لقاء مد يومهم إزهار بمسكين لقاء يومهم هذا وما كانوا يخلف لهم بقرمو بآياتنا ونالف بآياتنا يجحدون بروحا ولقد جئناهم بكتاب فصلناه هاربتي على ونلف على علم هدى إدغام هدى ورحمة الإدغام بلا غنى ورحمة لقوم إدغام لقوم يؤمنون يؤمنون ينظرون إخلف لنبا راب فورهم إلا ونريب إدولو تا همزة تا وي ور إخلف لنبا خلمو تأويله هل ينظرون إلا تأويله يوم ميم ربطين يأتي إخلف لنبا يأتي كانوا همزة يأتي تأويله يقول الذين إخلف لنبا نسوه من قبل قد جاءت مدخرمو رسل ربنا ونلف ربنا بالحق قلقلة خرية ستوب فهل لنا ونلف من إخفاء شفعاء فيشفعوا لنا أو نرد راف الموت دل بتخرمو أو نرد فنعمل لم بتخرمو غير الذي راف الموت الذي ونلب غير
الذي كنا نون مشدد قلنا كنا نعمل قد خسروا قد قلقلا قد خسروا ما دخلوا قد خسروا أنفسهم إخفاء أنفسهم وضل عنهم وضل لم نبتقرم وضل عنهم عنهم إزهار عنهم قلنا سوري إدغام ميم ساكن من ميم ميسة وضل عنهم ما كانوا يفترون ما كانوا يخالف لم بغرمو يفترون ما دخل يا كانوا يستغرمو جزاكم الله خير الله سبحانه وتعالى من الشغل الصحيح والقرآن ده شكبا توفي دان قرطة أمي أشخر ما فنرى منوجوك ده إن شاء الله يقول لشون جون أمي زباب قيادة سي إن شاء الله يبابي أفنرى تشتا غربا مشكور الله جي أفنرى شبه سنة يبال لك جزاكم الله خير دكي أمرا شاد أمرا كل الخير سن يخون السلام عليكم ورحمة الله وبركاته الله سنة الحمد لله أفنرى بلا سن جي الله ركم لي بلا دعا قرن جان الله تعالى قبل قطة إن شاء الله جي شبه سنة لك إن شاء الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين اتخذوا دينهم لهوا ولعبا لهوا ولعبا وغرت هم الحياة الدنيا فاليوم ننساهم فاليوم ننساهم كما سنو في خدا زبر جي همشن نا خوغا فاليوم ننساهم كما نسو يومهم هذا يومهم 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 هذا وما كانوا بآياتنا يجحدون ما شاء الله ولقد جئنا ولقد أبر ولقد جئنا يا حمزه حمزه وعمزه نايني ان حمزه تكسفنا جيم ولا قد جئنا جي جيم جيم زر جي ولا قد جئنا جئنا جي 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 ولا قد جئناهم ولا قد جئناكم جئناهم ولا قد جئناهم بكتاب فصلنا على علم هدى ورحمة لقوم يؤمنون هذا الفرول اللي خاتنا يمديها في مركز سوزوية تقاس إن شاء الله قرن يا الله جاء ماشي سندر فوق هل ينظرون إلا تأويله تأويله واو واو وي وي ويلا جي ويلا تأويلا جي يوم يأتي تأويله يقول الذين نسوه من قبل قد جاءت رسل ربنا بالحق ما شاء الله فهل لنا من شفعاء فيشفعوا أو نرد فنعمل غير الذي كنا نعمل قد خسروا أنفسهم وضل بشنا وضل لم دي بارفور بقى وضل لا بس وضل
أنا هم ما كانوا يفترون. ما شاء الله تجسّن إن شاء الله. وعليكم السلام ورحمة الله وبركاته. بارك الله فيك. الله سبحانه وتعالى أفنى التلاوة رقب الوقت ما شاء الله أفنى شنو خير أفنى سوق سنة إيشن أر ما شاء الله أفنى كيال خير أفنى فرلا التيبوز ده أفنى كيال خير أفنى مشكورة إبا بإن شاء الله مشكورة ده وكا إن شاء الله ده بارو تلاوة نطيبه تكمل نشد أفنى نكست كل الخير سنة السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته الحمد لله أفنى بلاسن الحمد لله جيسا وصول لك أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين اتخذوا دينهم لهوا ولعبا وغرتهم الحياة الدنيا فاليوم كما نسوا لقاء يومهم هذا وما كانوا بآياتنا يجحدون ولقد جئناهم بكتاب يوم يأتي تأويله يقول الذين نسوه من قبل قد جاءت رسل ربنا بالحق فهل لنا من شفعاء فيشفعوا لنا أو نرد فنعمل غير الذي كنا نعمل نون بدأ ألف حسين كنا نعمل قد خسروا أنفسهم وضل عنهم ما كانوا جزاك الله إن شاء الله بارك الله فيك وعليكم السلام ورحمة الله وبركاته الله سبحانه وتعالى أفنى سبق فرع قبول قرطة ما شاء الله أفنى شنقل تلاوة قرصة أرهد إن شاء الله أكتب مشخور با نبي شخص ما تخانوا ذلان با آيات تخي ما تخانوا ذو استب قرن تششور لتر رأي ساكين قرية استب قرن جستا قرن جزاكم الله خير تكام نشد أفنى نكس قرار خياسة السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله بلا سنفنا الحمد لله جي سبق لكم إن شاء الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين اتخذوا دينهم لهوا ولعبا وغرتهم الحياة الدنيا اليوم ننساهم كما نسوا لقاء يومهم هذا وما كانوا بآياتنا يجحدون ولقد جئناهم بكتاب بكتاب فصلناه على علم هدى ورحمة لقوم يؤمنون
هل ينظرون إلا تأويله يوم يأتي تأويله يقول الذين نسوه من نسوه هبت نسوه ربنا بالحق جي يقول الذين نسوه حالا بيجز نسوه يقول الذين يقول الذين نسوه من قبل قد جاءت رسل ربنا بالحق فهل لنا من شفعاء فهل لنا من شفعاء فيشفعوا لنا أو نرد وفنعمل غير الذي كنا نعمل قد خسروا أنفسهم وضل عنهم ما كانوا يفترون ما شاء الله تكسر بارك الله فيك السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته ما شاء الله فنيشن دغري أمنا سبسنيشن الله سبحانه وتعالى فينا تلاوة القبول قطع إيبا بي إن شاء الله أمنا شو شما مشقت تاكي إن شاء الله تو تبشي مشخور با إن شاء الله تلاوة أرو شندور با يبو تلاوة شدو يبو الله تعالى أمنا شبري قبول قطع آمين يا ربنا آمين دكا أمنا شدنا من نكس كرار قياسنا السلام عليكم ورحمة الله وبركاته عليكم السلام ورحمة الله وبركاته بلا سبحانه الحمد لله فنا بلا سوين يا الحمد لله يسبق لك إن شاء الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين اتخذوا دينهم لهوا ولعبا وغرتهم الحياة الدنيا فاليوم ننساهم كما نسوا لقاء يومهم هذا وما كانوا بآياتنا يجحدون ولقد جئناهم بكتاب فصلناه على علم هدى ورحمة لكي يؤمنون هل ينظرون إلا تأويله يوم يأتي تأويله الذين نسوه من قبل قد جاءت رسل ربنا بالحق فهل لنا من شفعاء فيشفعوا لنا أو نرد فنعمل غير الذي كنا نعمل قد خسروا أنفسهم وضل عنهم ما كانوا يفترون جی ماشاء اللہ بہت اکثر بہت بھلا ہوئی ٹھیک ماشاء اللہ آج کے سندر ماشاء اللہ اللہ تعالیٰ خبر وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ بارک اللہ فیک ماشاء اللہ اپنے سندر تلاوت حسن اللہ تعالیٰ اپنا سبق قبول کرتا ان شاء اللہ এভাবে ইনশাআল্লাহ মশকর কা মশকলে আর তেলাওয়াত ইনশাআল্লাহ সুন্দর হবে দেখি আমরা সাথে আমরা নেক্সট কলার কাছে আছেন আসসালামু আলাইকুম রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতু ওয়া আলাইকুম সালাম ভালো আছেন নি বাবা আলহামদুলিল্লাহ আপনি ভালো আছেন আলহামদুলিল্লাহ জি সব শুনে কাছে ইনশাআল্লাহ আমি শুরু করি আউযু বিল্লাহি
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كنت أوراني بابا؟ جي جي. الذين اتخذوا دينهم لهوا ولعبا غرتهم الحياة الدنيا فاليوم ننساهم كما نسوا لقاء يومهم هذا وما كانوا بآياتنا يجحدون. ولقد جئناهم بكتاب فصلناه على علم هدى ورحمة لقوم يؤمنون. ما شاء الله. هل ينظرون إلا تأويله يوم يأتي تأويله يقول الذين نسوهم من قبل قد جاءت رسل ربنا بالحق. وزني بابا جي. فهل لنا من شفعاء فيشفعوا لنا أو نرد فنعمل أو نرد فنعمل غير الذي كنا نعمل. قد قفروا أنفسهم وضل عنهم ما كانوا يفترون. تكس إن شاء الله. بارك الله. وأخرج الله. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. الله سبحانه وتعالى أبنى تلاوة القبول قطة ما شاء الله أبنكو بكال خوري ما شاء الله فرصة إبابة إن شاء الله تو كال خوري مشخور با بشيس خوري ماني أمنا pronunciation that ماني أمنا شبد دا قلاسة باوتا با أمنا حروف دا قلاسة يو حروف ما دا أمنا شو بيشتا خورتام جيتا دا أمنا كي بابة improve فورا دا أمنا بشيس خوري أمنا حا عين heavy letter دا قلاسة خ صاد ضاد এগুলা আমরা একটু মশকর মই ইনশাআল্লাহ যত বেশি মশকর বা আলহামদুলিল্লাহ আমি দেখরাম আপনারা যারা এখন পর্যন্ত যারা সবক শুনছেন বা প্রতিদিন যারা আপনারা সবক শুনেন সবর দিন বা দিন মাশাআল্লাহ অনেক উন্নত আর ফলন আছে এটারে আপনারা জারি রাখতে আর এটা জারি থাকবে শুধু মশকর মাধ্যমে যত বেশি মশকর বা যত বেশি প্র্যাকটিস করবা প্রতিদিন আপনারা সময় বাখরিয়া কোরআনের কিছু অংশ আপনারা পড়বা যেখান থেকে কোরআনটা খুললিয়া যে কোনো জায়গা থেকে আপনারা পড়বা আর এটারে বারবার মশ করবা ইনশাআল্লাহ মশ করে দেখবা ইনশাআল্লাহ তিলাওয়াত আপনারা সুন্দর হইব এবং তিলাওয়াত শুদ্ধ হইব আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আমরা সবাই কবুল করতে আমিন ইয়া রাব্বুল আলামিন সম্মানিত দর্শক আমরা একটা ব্রেকে দেওয়া লাগে ইনশাআল্লাহ ব্রেকের পরে আবার আপনার সাথে দেখা হইব আপনার সাথে থাকবা ওয়াসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু السلام عليكم ورحمة الله وبركاته شمان تدين تبي تشك بايبون الحمد لله امرا بريكو فره ابرا فنا شمن قاري القرآن وبرغم ني حاضر ويسي امي اشاق رب فنا عزيز خندك امرا برغم ني دخنا بلا سن شستو سن
আমরা আল্লাহ সুবহান ও তাআলার কাছে দোয়া করি আল্লাহ তাআলা আমরা সবর সবরে ভালো রাখতে সুস্থ রাখতে আসমানে জমানি ভালো মুসিবত থেকে আল্লাহ তাআলা আমরা সবরে হেফাজত রাখতে আমিন ইয়া রাব্বাল আলামিন আমি লেট না করে ইনশাআল্লাহ যেহেতু আমরা এটা লাস্ট সেগমেন্ট সরাসরি আমি তেলাওয়াত থেকে যাইমু তখন আমরা সূরাতুল আরাফর 54, 55, and 56 নম্বর আয়াত সূরাতুল আরাফর 54, 55, and 56 নম্বর আয়াত ইনশাআল্লাহ আমরা সবাই পড়বো جزاكم الله خير أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن ربكم الله الذي خلق السماوات والأرض في ستة أيام ثم استوى على العرش إن ربكم الله الذي خلق السماوات والأرض في ستة أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين ادعوا ربكم تضرعا وخفيا ادعوا ربكم تضرعا وخفيا إنه لا يحب المعتدين ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين صدق الله العظيم إن نون مشدقنا إن ربكم إن ربكم الله في الموت الذي ونليب خلق السماوات خلف اللمبة غرمو تاربت غمو إن ربكم الله الذي خلق السماوات والأرض والأرض أرض أدري بتغرمو إبن را فول ماوت والأرض في ستة أيام في ستة أيام أيام يا ري خلهم بغرمو ثم أيام إخفاء في ستة أيام ثم مش تقول نغمو ثم استوى و خلفهم ثم استوى على العرش على العرش را وساكن ما بعد الشين هذا تستوب هم نمرة إكانو شين دو ساكن فهمو على العرش را فول ما فهمو يغشي الليل النهار يغشي الليل النهار من مشدد قلنا خلف لم بقرمو يطلبه يطلبه خلف لم بقرمو يطلبه حثيثا حثي يخلم حثي إلى الثاء فتلة ولفمو حثيثا إدغام دوري لك أبنى الثاء ثاري أبنى جبات نوكدو فرموار أخبار فتلة خرية حثيثا والشمس والشمس سين دباتي قرمو والقمر والقمر راف الموت راري باتي قرمو والقمر والنجوم والنجوم نون مشدقنا النجوم يخلف لنبو ميم دي باتقمو والنجوم مسخرات بأمره مسخرات راف الموت
مسخرات إقلاب مسخرات بأمره بأم ميم ساكن إظهار بأمره كان هذا ساكن قريص تبرو والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر ألا خلف ألا له الخلق قافر بتقرمو والأمر ميم ساكن إظهار والأمر رار ساكن خرمو خريص تبرمو تبارك الله تبا خلف تبارك الله في الموت رب العالمين ادعوا خلف لما بقرمو خلق لا خرمو ادعوا ربكم ربكم إظهار ميم ساكن ادعوا ربكم تضرعا وخفية تضرعا ادغام تضرعا وخفية رامتا خفية هي ستوب انه نون مشدد مغنى هاول تبش كان يخلف لمبا لا ونريب لا يحب المعتدين إنه لا يحب المعتدين ولا تفسدوا ولا تفسدوا يخلف لهم بقرمو في الأرض ضعت بتقرمو في الأرض بعد إصلاحها بعد إصلاحها فلا بروحة إفرها إصلاحها ودعوه وخلف ما وضعوه حرب التقوم خوفا خو خو إننا بقرتمنا خوفا إدغام خوفا وطمعا وطمعا استوب قل وطمعا إن نون مشدقنا رحمة الله را في الموت رح بروحة رحمة الله في الموت قريق برقب قريق را خلف بقوم قريب إدغام إن رحمة الله قريب من المحسنين من ال لام ساكن مو من ال من المحسنين جزاك الله خير الله سبحانه وتعالى من شبر صحيح خري قرآن ده تلاوة خربة توفيق دان خرطة إن شاء الله مرا تشتا خرطم أي باب إن شاء الله سبق سنة بار أبو مكتوب تتو خرمنا دارنا كول كانت لويس نافنا را بليز مشق تتاوكا وار كول كانت لويس شتا شتا افنا را تيبير فوليوم داري أخبار أخو مايلو إن شاء الله ده كم رشتا من الكول الأخرى يوسر السلام عليكم ورحمة الله وبركاته افنا تيبير فوليوم داري بليز ميت خلوكا الله السلام عليكم وزور والا وعليكم السلام ورحمة الله وبركاته الحمد لله فينا بلا سؤال جيو هل تفير فوليوم خمال جنني جيو خمال جنني يشروع لكم إن شاء الله أستاذ تفور بها إن شاء الله أعوذ بالله من الشيطان الرجيم كنت أخيرا أخي أستاذ تفور بها أولي خربنا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن ربكم الله الذي خلق السماوات والأرض في ستة أيام ثم استوى على العرش على العرش يغشي الليل والنهار يغشي الليل النهار يطلبه عزيزا والشمس والقمر والنجوم
والنجوم مسخرات ونجوم مسخرات بأمره الله له الخلق والأمر تبارك الله رب العالمين ادعوا ربكم تضرعوا خفية ادعوا ربكم تضرعا وخفية إنه لا يحب المعتدين ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وطمعا إن رحمة الله الكريم إن رحمة الله قريب من المحسنين. ٹھیک ہے ان شاء اللہ، بارک اللہ فیک، اللہ سبحانہ وتعالیٰ السلام علیکم. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ سبحانہ وتعالیٰ اپنا تلاوت قبول کرتا اپنے ہٹو منجوک دیا ان شاء اللہ کہ ہٹو کیا الخری اور بیشی ہوری مشورہ چشتا کروا اللہ سبحانہ وتعالیٰ اپنا تلاوت قبول کرتا ماشاء اللہ ون ایک امپروو ہوئی سے اور بیشی ان شاء اللہ ہمارا امپروو کرنے چشتا کرتا دیکھا ہمارے ساتھ ہمارا نیکسٹ کال خیال سننا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. حضور بلاسن الحمد للہ فرمایا بلاسن الحمد لله الله تعالى قبل خطأ إن شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن ربكم الله الذي خلق السماوات والأرض في ستة أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره على له الخلق والأمر تبارك الله رب العالمين ادعوا ربكم تضرعا وخفية إنه لا يحب المعتدين ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين. جی اپنا حاگ لا رہا تو بیشے کوئی مشکور بات ٹھیک ہے سے بڑو ہا بڑو ہا ہا تو مشکور بڑو ہا ایٹ اپنا گلا گلا جی ان رحمت اللہ قریب من المحسنین ہا اپنا گلار میں سنتے گئے ہوئے ٹھیک ہے سے انشاءاللہ محسنین جی انشاءاللہ ایک طرح سے پڑھتے سو با. السلام علیکم. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. بارک اللہ فیک، اللہ سبحانہ و تعالی اپنا تلاوت قبول کرتا ماشاء اللہ اپنا شنو غری اپنا سبق سنائی سن ایبا بے انشاءاللہ اور پڑھتے سو رکا بیشت غری امیدہ خویہ دیتا اپنا بڑا حا এটার একটু আরবেশি ইনশাল্লাহ প্র্যাকটিস করার চেষ্টা করবো. জাজাকুমুল্লাহ খৈর ও আহসান আল জাজা. দেখি আমরা সাথে আমরা নেক্সট কল রাখতে আসুন. সালামু আলাইকুম রহমতুল্লাহ বরকাত। ওয়ালাইকুম আসসালাম। ভালো আছেন নি হুজুর? আলহামদুলিল্লাহ আপনারা ভালো আছেন? যখন বাবার লাগে শরীরটা বেশি ভালো নাই। আল্লাহ তাআলা আপনার শিফা কামিলা দান করুন ইনশাআল্লাহ। ইনশাআল্লাহ হুজুর আমি হইলাই। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজিম بسم الله الرحمن الرحيم
إن ربكم الله الذي خلق السماوات والأرض في ستة أيام ثم استوى على الأرض يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين ادعوا ربكم تضرعا وخفية إنه لا يحب المعتدين ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين. بارك الله بس تكس إن شاء الله. الله تعالى. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. بارك الله فيك. الله سبحانه وتعالى في نتلاة القلب خبر قتها ما شاء الله في نتلاة خصوصا شو النغري كنت في نتلاة كالة بس لمبا من آيات تها جزء في مثلا ستوب قرن تعرف نك فورا شبد تلا مني جستا قربا فورا جس مني اتغيرك وتند ضروري فورا اتغير ورد اسه ورد شش قربا مثلا ستوب قريه ساكن قريه لتره اپنے منی فر اگ اگ فرما انشاءاللہ ایت اٹ کل خری انشاءاللہ مشکور چستا ہوگا اللہ سبحانہ و تعالی اپنا شفا کاملہ عاجلہ مستمرہ دام رتا امین یا رب العالمین دی کیمرہ سے ہم نیکسٹ کال کریں اسن السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اپنا ٹی وی ولیوم ٹر پلیز میٹ ہو لوگا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ بارا سن جی والا الحمد للہ اپنا ٹی وی ولیوم میں اخبار ہمیں لوگا جی آواز نظر جی ٹی وی آواز میٹ کھول لگا اخبار ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم إن ربكم الله الذي خلق السماوات والأرض في ستة أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين ادعوا ربكم تضرعا وخفية إنه لا يحب المعتدين إنه لا يحب إنه لا يحب المعتدين
إنه لا يحب يو لم بخو بنا أفنى قلنا يحب يو إلى وابا يبوي كنا يربى ده إنه لا خوكا إنه لا يحب يحب المعتدين معتدين معتدين عين معتدين مع مع معتدين ما شاء الله إن هون الأخلاق إنه لا يحب المعتدين إنه لا يحب أبار يو أبار يالام بويزا لا يحب لا يحب يحب يار لا يحب لا لا يحب يحب جي أو خوكا لا يحب المعتدين معتدين معتدين ولا تفسدوا في ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا وطمعا خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين من المحسنين ح من المحسنين جي أفر إن أبرفروك سان إن ربكم الله تجي إن ربكم الله الذي خلق السماوات والأرض في ستة أيام ثم استوى على العرش. جي عرايت بس أتغن على العرش. راري راري تشارن مرتب كلير خلي تيكاسة. على العرش. جي تيكاسة إن شاء الله. بارك الله فيك. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته الله سبحانه وتعالى في نتلاوة الخبر قلت أفني أكتو عين أبون حاء وقل أكتو مشخور بها إن شاء الله زفون شروع خرون أدمون إنه لا يحب يو خلي كانوا أبنار إبواو أيام صحاني أحرادو كذبو أر إباب فراوي لوكي لحنا جلي إتاوي لوكي أبنا ميجا ميستيك إتاوي لمركي الله تم إن شاء الله إنه لا يحب المعتدين جزاكم الله خير لكم رشد من نكس كولر خياسن السلام عليكم ورحمة الله وبركاته أبنا نكس كولر دي كزايد لكم رشد خياسن السلام عليكم أبنا تيفو وليم ديم بليز ميت خلو كام الحمد لله أبنا تيفو وليم ديم بليز ميت خلو كام جي شروع من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن ربكم الله الذي خلق السماوات والأرض في ستة أيام ثم استوى على العرش يغشي الليل والنهار يطلبه حسيسا والشمس والقمر والنجوم مسخرات والشمس والقمر والقمر يتبرقف والشمس والقمر والنجوم مسخرات بأمره كان ستوب ورد بأمره جي ألا له الخلق والأمر جي هنا كان بس سيم ألا له الخلق قاف كان تانو بنا ألا له الخلق والأمر ألا له الخلق والأمر جي تبارك الله رب العالمين عين قلار مدم تكير تبارك الله رب العالمين تبارك الله رب العالمين ما شاء الله ادعوا ربكم تضروا أو أخفية
ادعوا ربكم تضرعا وخفية. ادعوا ربكم تضرعا وخفية. تضرعا را ماذا تحنوا بنا تضرعا ربكم تضرعا وخفية. جي إنه لا يحب المعتدين. إنه لا يو بولن يو يو جي إنه لا يحب المعتدين. إنه لا يحب المعتدين. جي ولا تفسد في الأرض ولا تفسد ألا تفسد في الأرض بعد في الأرض ضاد ضاد تانو بنا ولا تفسد في الأرض أرضينا. ألا تفسد في الأرض بعد إصلاحها ودعوه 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 خوفا وطمعا وطمعا وطمعا. ما شاء الله. إن رحمة الله قريب من المحسنين. ما شاء الله بارك الله فيك. ما شاء الله. جي ما شاء الله كوبيش ندريسي الله تعالى في النار تلاوز القبول قلت ما شاء الله فني ونيخ امبروفمنت ريسي ونيخ ما شاء الله تشتا خرى افنانا شبه ما شاء الله تشتا خرى ايبابي افنانا تشتا سرى ايدوكو زوتو بشي ان شاء الله مشخور با دخبا تلاوت ان شاء الله افنا تلاوت شندو ريبو ايبان تلاوت عرب شندو ايبو الله تعالى امرا شبه قبول قطع سمانا دوشك امرا سمانا شاشة واخرنا امي ار كولن تمرونا ان شاء الله بكالي امرا قاري القرآن افنا جوني تفرما افنا بلا تحوكا شست تحوكا ان شاء الله قبل تفرنا سيدة خيبو والسلام عليكم ورحمة الله وبركاته.